دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا دوست لیاقت خان قریشی، تساں سارے ݙیہدے پئے یوٹیوب چینل ببلو ولاگ شیخ چیٹ۔ شیخوان منڈی تے آ ڳئے سے ماشاءاللہ سئیں، جیڑھی ضلع رحیم یار خان دے وچ واقع ہے۔ دوستیں آکھے جو بھائی ایڈریس ݙسیا کرو۔ ٹھیک ہے، شیخوان منڈی تے آ ڳئے سے، سوہݨے سوہݨے جانور ݙکھیندے سے، تہاکوں ݙوندے قربانی والے۔ ٹھیک ہے نا، تہاکوں وزٹ کرویندے سے، کھیرے ݙوندے، ہر قسم دے جانور تہاکوں سوہݨے ݙکھیندے سے ساری۔ ٹھیک ہے، جو تے وزٹ ݙکھیندے۔ ماشاءاللہ شیخوان منڈی تے آ ڳئے سے، جیڑھی رحیم یار خان دے وچ واقع ہے۔ ماشاءاللہ ݙوندے کھڑے سے گابے سئیں، کالے ابلق۔ ٹھیک ہے نا، بھاری ویل ہن، آڳی ساں موٹے، صحت مند۔ انہاں دی پلائی ݙیکھو، خوبصورتی ݙیکھو، اے ݙیکھو ماشاءاللہ۔ سینئر توں سینئر ہن، ہکی شکل نہیں، ایویں لڳدے جیویں بھرا ہوون، اے ݙیکھو ماشاءاللہ۔ اے ٻا ݙوجھا ݙیکھو، ٹھیک ہے نا، نسل ݙیکھو، پلائی ݙیکھو، جواناں دی خدمت کرݨ ݙیکھو ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، اے ݙیکھو، اے ݙوجھے پاسوں ݙکھیندوں، کیونکہ اساں وی ݙردے سے جو مارے نا۔ ماشاءاللہ، ٹھیک ہے سئیں، اے ݙیکھو مالک نال ڳالھ کریندے سے، زبردست۔ ٹھیک ہے نا، جو چوکھے پیسے منگدے، اوندا سارا وی ہے پیا۔ ٹھیک ہے نا، منڈی تے آیا کھڑے۔ کتھاں آیا دا؟ ناں کیا ہے؟ عبدالمالک۔ عبدالمالک۔ ایندے چوکھے پیسے منگدے، جٹ دے؟ جٹ دے؟ ہاں، جٹ دے۔ 16.5 لکھ۔ 16.5 لکھ۔ ہکی شکل ہن سئیں، جیویں ایویں لڳدن جیویں بھرا ہوون۔ موبائل نمبر ݙس۔ 0306۔ 0306۔ 0306۔ 2092334۔ 209۔ 334۔ 334۔ ایندا فارم وی ہے، فارم کتنے سئیں؟ جمال دین نال۔ جمال دین نال ایندا فارم وی ہے، تساں گھن سڳدے ہو، نیک نیت آدمی، ݙر فراڈ والی ڳالھ کائنی۔ ماشاءاللہ سئیں شیخوان منڈی تے آ ڳئے سے، جو رحیم یار خان دے وچ واقع ہے، آڳی سمجھ۔ ماشاءاللہ خوبصورت جانور کھڑے سے، گلابی ابلق سئیں، ٹھیک ہے نا، سفید، اے ݙیکھو ماشاءاللہ داݨے کھڑے سے، قربانی والے ہی قربانی واسطے ݙوندے نا، اے ݙیکھو ماشاءاللہ سئیں، اے ترے جانور کھڑے سے، خوبصورت۔ ݙیکھ گھنو، پلائی ݙیکھو، دنی ݙیکھو، جھالر ݙیکھو، ماشاءاللہ خوبصورتی ݙیکھو، انہاں دے کوپر ݙیکھو، اے ݙیکھو۔ او سفید ابلق ہے، لال ابلق ہے، آڳی سمجھ، اے ݙیکھو، اے کالا ابلق ہے۔ ٹھیک ہے نا سئیں، ماشاءاللہ خوبصورت ݙیکھو، اے ݙیکھو، جھالر دنی ݙیکھو، ݙوندے سئیں ہی قربانی واسطے، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، بھاری بیل ہے، یعنی کہ وݙے ہن، ٹھیک ہے نا، چھوٹے موٹے کائنی، کراچی دے 10 دن، لاہور دے 10 دن، اسلام آباد دے 10 دن، ٹھیک ہے نا، ادائی ݙوا، ٹھیک ہے نا۔ اچھا، ہک دے چوکھے پیسے منگدے سئیں؟ ہک دے چوکھے پیسے منگدے؟ 8، 8 لکھ روپیہ منگدے سئیں، پیسے مناسب ہن، ٹھیک ہے نا سئیں۔ اچھا، موبائل نمبر ݙس۔ موبائل نمبر شکر ہے، شکر ہے۔ توں ݙس دا۔ موبائل نمبر ݙس۔ 0300۔ 0300۔ 7828560۔ 7828560۔ جی۔ ناں کیا ہے؟ سجاد احمد۔ سجاد احمد۔ نیک نیت آدمی ہے سئیں، ݙر فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی خریداری کر سڳدے ہو۔ فارم کتھاں ہے؟ بنگلہ اچھا۔ بنگلہ اچھا فارم ہے سئیں، ٹھیک ہے نا، منڈی دے نیڑے تیڑے ہے سئیں، تساں خود وی خریداری کر سڳدے ہو۔ میرا کم ہے ویڈیو بݨا تے ݙے ݙیوݨ۔ ماشاءاللہ سئیں ݙوندے گابے آئے کھڑے سئیں، شیخوان منڈی دے اُتے، جیڑھی رحیم یار خان دے وچ ہے۔ ݙیکھو ماشاءاللہ سئیں نسل ݙیکھو، پلائی ݙیکھو، جواناں خدمت کیتی ہے سئیں، اے مالک ہن سئیں، ٹھیک ہے نا۔ کوئی زیادہ فارم کائنی، لمبا چوڑا چکر کائنی، ݙو گابے نے دے، ٹھیک ہے نا۔ ماشاءاللہ خوبصورتی ݙیکھو، اے ݙیکھو، ٹھیک ہے نا۔ باقی تہاکوں ݙوجھے ݙکھیندے سے، اے ݙیکھو ماشاءاللہ، ٹھیک ہے نا سئیں، اے ݙیکھو، اے ݙوجھی سائیڈ، اے سئیں لال ابلق ہے، ٹھیک ہے نا، او کالا ابلق ہے، ماشاءاللہ، اے ݙیکھو سئیں، اے خوبصورتی ݙیکھو، اے ݙیکھو، جھالر دنی ݙیکھو، مالک نال ہی ڳالھ کریندے سے، چوکھے پیسے منگدے، ٹھیک ہے نا۔ ادا، ناں کیا ہے؟ محمد سجاد۔ چوکھے پیسے منگدی؟ اے دا منگدے 16 لکھ۔ 16 لکھ سئیں ݙوہیں دا منگدے، لال ابلق دا، کالے ابلق دا۔ جی، جی۔ موبائل نمبر ہی ݙس۔ 0310 8728782۔ 0310۔ 8728۔ 8728۔ 782۔ 782۔ جی، جی۔ ناں کیا ہے دا؟ محمد سجاد۔ کتھاں ہی گھر؟ ٹھل حسن۔ ٹھل حسن سئیں گھر ہے، شیخوان منڈی دے نال ہے سئیں دا گھر۔ جی۔ ٹھیک ہے نا، اے وپاری آدمی کائنی، ݙر فراڈ والی ڳالھ کائنی، خود مالک ہے، ٹھیک ہے نا، ݙو جانور کھڑے چاہیدے، اگر وک ڳئے تاں ٹھیک ہے، نہ تاں تساں گھن سڳدے ہو خریداری۔ میرا کم ہے ویڈیو بݨا تے ݙے ݙیوݨ، تساں خود وی خریداری کر سڳدے ہو۔ ماشاءاللہ سئیں شیخوان منڈی تے آ ڳئے سے، جیڑھی رحیم یار خان دے وچ ہے، اے ݙیکھو۔ اے ݙو جانور کھڑے سے، ماشاءاللہ سوہݨے ابلق ہے، اے ݙیکھو سئیں۔ سفید ابلق ہے سئیں، جھالر دنی ݙیکھو ماشاءاللہ۔ کیوں نیڑے تیڑے اساں ویندوں تے مریندن جانور سئیں، اے ݙیکھو ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ اے ݙوجھا سین تہاکوں ݙکھیندے سے۔ ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، اے ݙیکھو، اے کالا ابلق ہے سئیں، اے ݙیکھو۔ ماشاءاللہ، زبردست۔ مالک نال ہی ڳالھ کریندے سے، چوکھے پیسے منگدے، اے ݙیکھو۔ ماشاءاللہ، نسل ݙیکھو سئیں۔ ٹھیک ہے نا؟ خوبصورتی ݙیکھو۔ اے ݙو کھڑے سے سئیں۔ ٹھیک ہے نا؟ قربانی والے ہی قربانی واسطے۔ ٹھیک ہے نا؟ ݙوندے سئیں۔ ٹھیک ہے نا؟ مالک نال ڳالھ کریندے سے۔ ادا چوکھے پیسے منگدے؟ 20 لکھ منگدے، 20 لکھ۔ جوڑے دا سئیں 20 لکھ روپیہ منگدے۔ تھوڑا اے تلے کر ماسک تھوڑا جیہا۔ ٹھیک ہے نا؟ اچھا، 20 لکھ منگدے۔ تے اے ݙس جو موبائل نمبر ہے واٹس ایپ والا۔ 0307۔ 0307۔ 3289۔ 3289۔ 791۔ 791۔ ناں کیا ہے؟ فارم شارم کتھاں ہے؟ اتھیں بھل ڳئے؟ ماچھی گوٹھ۔ اچھا، ماچھی گوٹھ۔ اے صادق آباد دے نال ماچھی گوٹھ ہے سئیں، ٹھیک ہے نا؟ اوہیں اتھیں ہی دے جیڑھا نا جانور، اے فارم ہی ہن ٻئے۔ ٹھیک ہے نا؟ ہاں، سولنگی کیٹل فارم ہے سئیں دا۔ ٻئے وی تساں گھن سڳدے۔ میرا کم ہے ویڈیو بݨا تے ݙے ݙیوݨ، تساں خود وی خود خریداری کر سڳدے وے۔ ٹھیک ہے، نیک نیت آدمی ہے، ݙر فراڈ والی ڳالھ ہی کائنی۔ ماشاءاللہ سئیں شیخوان منڈی تے آ ڳئے سے۔ ماشاءاللہ سینئر توں سینئر وچھا کھڑے چا، اے ݙیسو قربانی والا ݙوندا۔ ٹھیک ہے نا؟ ایندا ناں ہے سئیں کالو، کیا ہے ناں؟ کالو، کالو۔ کالو۔ کالو پانڈا۔ کالو پانڈا سئیں، ایندا ناں ہے کالو پانڈا سئیں۔ اے پوری لاٹ دی لاٹ کھڑی ہے، کوئی گاڑی بھری کھڑے ہن، وپاری ہن، نیک نیت آدمی ہن۔ میں تہاکوں دیدار کرویندا کہ وچھے کتنے کھڑے ہن۔ اے ݙیکھو ماشاءاللہ، پہلے اے ݙیکھ گھنو، اے سینئر وچھا سئیں، سب کوں زیادہ وزن ایندا 15، 16 مݨ ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ اے ݙیکھو ماشاءاللہ، اے ݙیکھو، اے وچھے ݙیکھو، اے ݙیکھو ماشاءاللہ، اے ݙوجھا کھڑے چا سئیں، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو ماشاءاللہ، ݙوجھی سائیڈ کوں تہاکوں ݙکھویندے سے، انہاں دی گاڑی دی گاڑی کھڑی ہے، وپاری آدمی ہن، انہاں the form ہی ہے۔ ماشاءاللہ، اے لال کھڑے چا سئیں، اے ݙیکھو ماشاءاللہ زبردست، ٹھیک ہے نا؟ اے ݙیکھ، ٻیا اے نال کھڑے چا سئیں، اے ݙیکھو ماشاءاللہ، اے نسل ݙیکھو، وزن ݙیکھو، بھاری بیل ہن، ٹھیک ہے نا؟ وݙے ہن قربانی واسطے ݙوندے، اے ݙیکھو ماشاءاللہ، ٹھیک ہے نا؟ اے کالا بلا کھڑے چا، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو ماشاءاللہ، ٹھیک ہے نا سئیں؟ اے سارے وکاؤ ہن سئیں، ٹھیک ہے نا؟ ہیں قربانی واسطے تیار ہن ماشاءاللہ، ݙوندے ہن۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے کھڑے چا، اے ݙیکھو، ادھر ݙیکھو ماشاءاللہ، زبردست۔ اے ݙیکھو، ٻیا اے ݙیکھو، ٻیا اے کھڑے چا سئیں۔ ٹھیک ہے، مالک ہن، مالک نال ڳالھ کریندے سے جو بھئی چوکھے پیسے منگدے۔ اے ݙیکھو زبردست ماشاءاللہ، ولا دیدار کر گھنو۔ ٹھیک ہے، اے ݙیکھو، میں تہاکوں ݙکھیندا ویندا کیونکہ رش ہے، ٹھیک ہے نا؟ جانور قربانی دا سیزن ہے، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، ٹھیک ہے نا؟ مالک نال ڳالھ کریندے ویندے سے، اے ݙیکھو، دیدار کر گھنو۔ اے ݙیکھو ماشاءاللہ زبردست ماشاءاللہ، ٹھیک ہے نا؟ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک۔ اے چوکھے پیسے منگدو، کوئی آئیڈیا ہے؟ اے وݙے دے چوکھے پیسے منگدو؟ اے وݙے دے 16.5۔ کالو دے؟ 16.5۔ 16.5 لکھ روپیہ منگدے سئیں کالو دا۔ ٹھیک ہے نا، کالو پانڈے دا۔ اے ݙیکھو ماشاءاللہ خوبصورت ہے۔ باقی کوئی 5 لکھ دا ہے، کوئی 8 لکھ دا ہے، کوئی 10 لکھ دا ہے، ہر قسم دا۔ اچھا، موبائل نمبر ݙس۔ 03000۔ 03000۔ 9596۔ 9596۔ 13۔ 13۔ ناں کیا ہے؟ حنان۔ حنان۔ اچھا، فارم کتھاں تہاݙا؟ اتھے انٹرچینج ہے، محمد پور انٹرچینج۔ اچھا جی، محمد پور انٹرچینج ہے، رحیم یار خان والی جیڑھی انٹرچینج ہے نا موٹر وے، ہوندے نال ایندا فارم ہے سئیں، اے تساں خریداری کر سڳدے۔ میرا کم ہے ویڈیو بݨا تے ݙے ݙیوݨ، نیک نیت آدمی ہے، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی۔ تساں خود وی وزٹ ہی کر سڳدے وے، خریداری کر سڳدے وے، ٹھیک ہے۔ باقی کوئی خوبصورت جانور نظر آسن تے تہاکوں ݙکھیسوں۔ اللہ حافظ۔